وارو ڪر مجيب، وارو ڪر. شڪار ڪري وٺ. گهڻن ڏينهن کان پکي کاڌا ئي ڪونهن. اڄ تائين مجيب جي گوليء مان ڪو به بچي ناهي سگهيو، پر اڄ تون انهن جي زندگي بنجي آئين. زندگي منهنجي مولا جي هٿ ۾ آهي. باقي هڪ ڳالهه توکي ضرور چوندس ته اهي امن جا پکي اٿئي. پنهنجي بکايل وجود جي لاء انهن کي بارود جي ور نه چاڙهيندو ڪر. سڄي سنڌ ماتم بنجي وئي آهي. باقي اهي چند پکي وڃي بچيا آهن، انهن کي به نٿا بخشيو. ٺيڪ آ سائين ٺيڪ آ، اچو هاڻي اڳتي هلون ٿورو. ايڏا فائر اهي ڪنهن جي مٿو ٿي سگهن ٿا؟ هتي فائر ٿيڻ ڪا نئين ڳالهه ناهي. جيترا ڏينهن به هوندؤ، اهي فائر ٻڌڻا پوندؤ. بس ٿورو اهو خوف آهي ته اهي فائر ڀوتار جي مٿان نه هجن. رئيس خير ته آهي؟ خانو جا پر نڪري آيا آهن. ادا مٺل کي مارڻ کان پوء هاڻي منهنجي سر جي پويان پئجي ويو آهي. مٺل خان جا قاتل ائين سري عام وتندا گهمندا. پوليس کي هٿ نه ٿا اچن. پوء شابس هجئي رئيس موسيٰ خان، شابس هجئي. مٺل خان جا قاتل ائين سري عام وتندا گهمندا، مون اهو سوچيو به نه هو. تون ڇا ڪندين انهن کي احمد خان؟ ٻڌاء، تون ڇا ڪندين؟ پنهنجو پاڻ کي بندوق هڻي ڇڏيندس، پر مٺل خان جي قاتلن کي ائين آزاد گهمڻ نه ڏيندس. احمد خان، هي اسان جو پنهنجو مسئلو آهي، انهيء ڪري توهان کي آزار ۾ وجهڻ نه ٿو چاهيان. هاڻي ادا مٺل جا قاتل وڌيڪ آزاد گهمي نه سگهندا. اهو موسيٰ خان جو توهان سان واعدو آهي. مواجون پيون ٿي ڇا؟ ها خيران جي سر ڏي خير هجي. الائي ته مان کي ڪوهه ڪاف جبل تي وٺي آيو آن. الائي ڪو ننڊ ولايت جو شهر آ. جيئن ئي شهر ۾ داخل ٿياسين ته ڪو ماڻهو ئي ڪونه نظر آيو. ها توکي پنهنجو کٽڪو اچي لڳو آ نه. ماڻهو ناهن ته ڪنهن سان ڳالهائيندينء؟ خيران جي سر ڏي خير هجي. جي توکي ٻه ماڻهو نه مليا نه ته تون ڪنهن کي ويڙهائيندين؟ ڪنهن کي ويڙهائيندين ٻڌاء؟ ها اڙي هونء به سياڻا چئي ويا آهن ته شيطان جاٿي به هوندو آ اتي پنهنجي فتن گوين کان نه مڙندو آ. خدا کي مڃ خيرا خدا کي مڃ. نئين گهر ۾ پهرين رات آ. ڪو هٿ کڻي دعا گهر ته مصيبتون ٽرن ته روزيء ۾ برڪت پئي. هيڏي مون کي ٿو چئين پيو ته الله الله ڪر. پاڻ کي الله الله ڪندي ڪا زبان ٿي ڏکئي ڇا؟ اڙي وڌيڪ ڳياڙي هڻي مغز خراب نه ڪر. هي هٿ ٿو وڍائين، ٻه ٽي ڏينهن صبر ڪر ته پاڙي وارا توڙي نه ڪڍن. اڙي خيران جي سر ڏي خير هجي، گهر جي مسواڙ ڀرينداسي. ائين مفت ۾ ڪو اسان تي ٿورو ٿڦي ڪونه ويهاريو اٿئون جو تڙي ڪڍندا. او رن، رن، جي تنهنجو اهو ئي ڌمچر رهيو نه ته پاڙي وارا چندو ڪري گهر جي مسواڙ ڀريندا، پر پنهنجو سڪون برباد ڪرڻ جي لاء هتي توکي رهڻ ڪونه ڏيندا. اڙي انهيء ڪري چوانء ٿو ته ڪجهه ڏينهن صبر ڪر، صبر ڪر ته مان اوڙي پاڙي ۾ ڪا رهائي ته ڪري وٺان. ڀلي مڙس آ ڪونڌر، اوڙي پاڙي ۾ رهائي ڪندو. اڙي تون جنهن به پاڙي ۾ ويٺين، انهي پاڙي جون ئي پاڙان پٽي ڇڏيندين. ڇل تنهنجي نحوسيت کان پاڙو بچي. الله خير ڪري پاڙي وارن ڏي. خبر ناهي ته تنهنجي منحوست الائي ڪهڙو حشر ڪندي انهن سان. اڙي جي مان ڳوٺ کان واقف هجان ها ته هينئر سان ئي ٻاهر منهن ڪيان ها. اڙي متان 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 نڪتو آن در کان ٻاهر، ڳوٺ وارا ڳور پٽ سمجهي ماري ڇڏيندئي. نه داد ٿيندئي نه فرياد ٿيندئي. اڙي خيرا خيرا ڪو اٿئي پير مرشد، ان جو محابو اٿئي، هينئر ته ماٺ ڪر. مون کي ٿو چئين، تون پنهنجي ڳياڙي ڇو نٿو بند ڪرين؟ اڙي خيران جي سر ڏي خير هجي، جي تون جواب ڏيڻ ۾ ۽ انهي ڳياڙيء هڻڻ ۾ پنهنجي دانائي ٿو سمجهين پيو ته مان چوانء ٿي، اها دانائي بند ڪر ته مان ڀي جواب ڏيڻ ڇڏي ڏيندس. ها. اهي ٻلي واريون اکيون ڪري سونڊ جي هيئن ڀلي ويهه، پر جي ڳالهائيندين ته مان ڳالهائينديسانء. تنهنجو پيء توسان ملڻ ٿو چاهي. ان اڳيان ڪا اهڙي ڳالهه نه اٿارجانء، جنهن جي ڪري ڪو نئون مسئلو کڙو ٿئي ۽ مان مجبور ٿيان. تنهنجي پيء جو خون ڪرڻ لاء. انهيء ڪري توکي وري وري ٿو سمجهايان. جي تون پنهنجي پيء کي زنده ڏسڻ چاهين ٿي، چاهين ٿي ته تنهنجو پيء هتان صحيح سلامت وڃي. هتان جي ڪا به اهڙي ڳالهه نه ڪجانس. پنهنجي پيء کي تسلي ڏئي هتان روانو ڪري ڇڏينس. جي ڪجهه ڏينهن ٻيا به هتي رهيو ته پوء تنهنجي پيء جو لاش واپس ويندو. نه، نه، تون ائين نٿو ڪري سگهين. جيڪو پنهنجي ڀاء جو خون ڪري سگهي ٿو، ٻين کي مارڻ هن لاء ڪو به مسئلو ڪونهي. انهيء ڪري چوانء ٿو ته پنهنجي پوڙهي پيء کي هتان عزت سان واپس وڃڻ ڏي. پاڻ سان گڏ ان پوڙهي کي سورن ۾ نه وجهجانء. ڇو ته موسيٰ خان جا ظلم سهي نه سگهندو. پهرين سٽ ۾ وڃي الله کي پيارو ٿيندو. موسيٰ خان، ظالم جو حشر ڏاڍو خراب ٿيندو آهي. ڊڄ رب جي ذات کان، جيڪي بي پرواهه آهي. جڏهن حشر ٿيندو تڏهن ڏسجانء. في الحال جيڪو چوانء ٿو ان کي غور سان ٻڌ. ۽ ان تي عمل ڪر. ائين نه ٿئي جو منهنجي حشر کان پهريائين مان توهان جو اهڙو حشر ڪيان، اهڙو حشر ڪيان جو توهان جا لاش به سڃاڻ کان نڪري وڃن. جيڪڏهن پنهنجي پوڙهي پيء جي خير خواهه آهين ۽ ان کي چاهين ٿي ته مون کي يقين آهي ان جي سامهون ڪا به اهڙي ڳالهه نه ڪندي جنهن جي ڪري تنهنجو پيء آزار ۾ اچي. عقلمند آهين. مون کي يقين آهي. ته منهنجون ڳالهيون تون سمجهي وئي هوندينء. هونء به اها ڪهڙي ڌيء آهي، جيڪا پنهنجي پيء کي پنهنجي اکين جي آڏو مرندو ڏسي. ۽ ها، اها ڳالهه به ذهن ۾ رکي ڇڏجانء، جيڪڏهن تنهنجو پيء ڪجهه ڏينهن لاء توکي وٺي وڃڻ لاء چئي ته ان کي صاف انڪار ڪري ڇڏجانء. ڇو ته هاڻي تنهنجو جيئڻ ۽ مرڻ هن حويلي ۾ آهي. رب جي رضا کي ڪو به ٽاري نٿو سگهي بابا. امن خان، توهان پنهنجي نياڻي سان ڪچهري ڪيو، مان هلان ٿو اوطاق ڏانهن. ٺيڪ. رئيس، هي نئين مصيبت اوچتو ڪٿان اچي وئي؟ ادا مٺل جو سهرو آهي، ايترو جلدي اچي ويندو اهو مون به نه سوچيو هو. ڀوتار بابا، ڪو نئون مسئلو ته کڙو ڪونه ڪندو؟ ڪوشش ڪيون ٿا ته خيرن سان واپس موٽي وڃي. جيڪڏهن ڪا کڙڪ پيس ۽ اسان لاء خطرو بڻيو ته پوء اتي ئي پورو ڪري ڇڏينداسونس ۽ ان جي خون جو الزام به آچر ۽ خانو مٿان هڻي ڇڏينداسين. پويان ڪو اوهي واهي ڪونه اٿس ڇا ريس؟ ڇورو رستم اٿس، پوء ان کي به ڄاڻ ڪري ڇڏينداسون. ريس پوء ڪم ئي اهو ڪيو، هن کي پورو ڪري رستم ۽ خانوء وارن کي پاڻ ۾ ويڙهائي ڇڏيو. في الحال اسان جا ڪن ئي ٺري پوندا. جي عزت سان موٽي ويو ته ٺيڪ، نه ته پوء اهو ئي ڪم ڪرڻو پوندو. هڪ ڌڪ سان ٻه شڪار. نه بابا نه، مون کي پنهنجي حال تي ڇڏي ڏيو. مان باقي پنهنجي زندگي مٺل جي ياد ۾ گذاري ڇڏيندس. امان، ڪيئن ڇڏيان؟ مان توکي تنهنجي حال تي ڪيئن ڇڏيان؟ هيڏي جبل جيڏي زندگي ۽ هن بند ڪمري ۾ تون گذاريندينء؟ ڪجهه گذري وئي آ، ڪجهه گذري ويندي بابا. امان، تنهنجي مان هڪ به نه ٻڌندس. في الحال توکي ڪجهه ڏينهن مون سان هلڻو پوندو. اتان چڪر ڏئي ايندينء ته هتان جا درد ڪجهه ته گهٽ ٿيندئي نه بابا. ادا موسيٰ دل سان اجازت ڏي ته ٺيڪ آ، نه ته وڌيڪ زور نه رکجوس. ڇو نه اجازت ڏيندو؟ تون ڪا هن گهر جي نوڪرياڻي يا ڪنيز ته ناهين، نه ئي توکي ڪا عمر قيد جي سزا لڳل آهي جو تا زندگي تون هن حويليء ۾ گذارين. پر بابا. بس، چيم نه ته تنهنجي اجازت وٺڻ منهنجو ڪم آهي. هميشه لاء توکي ڪونه ٿو وٺي هلان. پوء ڏسان ته موسيٰ خان تنهنجي اجازت ڪيئن نه ٿو ڏئي. تون پنهنجي تياري وٺي ڇڏ، سڀاڻي هلنداسين. مئا، سڄو ڏينهن ٻوريون ڍوئي ڍوئي قبر ٿي ويو آهين، قبر. اها عمر اٿئي، انهيء عمر ۾ لاش ٿي ويو آهين، سڄو فنا جي ڦوڪ ٿي ويو آهين. جيڪو ٿو ڏسي، اهو ٿو چوي ته هن ويچاري جو حشر ڪرڻ واري سندس زال رحمت هوندي، وري به ڏوهه رحمت جو. ادي ڇو ٿا کيسي مان هٿ ڪڍ، پري ڪڍ. مان ته چوان ٿي ته انهيء گڏهه گاڏيء کان سٺو اٿئي ته ڪا مزدوري ڪر، مزدوري. ها مزدوري ڪيان، مالڪ مون کي ڦيري واري ڪرسي رکي ڏيندا، مان ان تي ڦرندس، جهڙو هن ۾ ستياناس تهڙو هن ۾. ڇو؟ توکي تغاري ۽ ٻوري ۾ فرق نظر ڪونه ٿو اچي؟ رحمت رحمت جهڙي ڌوڙ تهڙي ڇائي. ادي ڇڏ ڇڏ. پوء روپيا ڏي نه. ماڻهي جو پاسو وڌ ماڻهي جو مون تي آنٿو اٿئي آنٿو. بچايا منهنجي صلاح وٺين ته هتان لڏو کڻي هليا ٿا هلون امان وارن ڏي. هتي مان بابا کي چئي توکي رئيس وٽ نوڪري وٺي ڏيندس. اتي گذر سفر به سٺو ٿيندو. رئيس ڀلو ماڻهو آ. باقي هتي ته بکون ڪاٽي ڪاٽي مري ويا آهيون. هڪڙو ويلو کائون ٿا ته ٻه ويلا تنهنجو ٻوٿ ويٺا ڏسون. هلڻ لاء مان راضي آهيان، پر ادا کي ڪير منهن ڏيندو؟ هو آ وڏو خوني، بندوق هڻ ۾ دير ڪونه ڪندو، ڦڦ ته ڪڍي وجهندو. پنهنجي ننڍي ڀاء کان ڊڄين ٿو؟ پهرين اهو ته ٻڌاء، تون وڏو آهين يا هو؟ وڏي کي تون ڇا ڪندينء؟ وڏا ته اٿ پوندا آهن، پوء؟ گڏهه ننڍا پر لت ته چڪر جهڙا ڇتا. مان گڏهه ۽ اٺ جي ڳالهه ڪونه ٿي ڪيان. مان تنهنجي ۽ تنهنجي ڀاء جي ڳالهه ٿي ڪيان. تون گڏهه جي ڳالهه ڪرين يا اٺ جي ڳالهه ڪرين، منهنجي ڳالهه ڪرين يا منهنجي ڀاء جي ڳالهه ڪرين، پر مان هتان هلڻ وارو ناهيان. ڇوري جي خبر اٿئي نه؟ ڇورو آ وڏو سوئر، ٿوري گهڻي ڳالهه تي بندوق سيني تي کڻي ٿو رکي. مون کي پنهنجا ڦڦڙ ناهن ڪڍراڻا. نٿو هلي ته وڃي کڏ ۾ پئو. مان به خيران جي ڌيء رحمت آهيان. رحمت رٺي ته رب راضي ڪري باقي ٻئي جي جاء ڪونهي. رحمت رٺي نه ته رسي پئي پر مون کي پنهنجا ڦڦڙ ناهن ڪڍراڻا. جيڪڏهن رحمت رٺي رهي نه ته پوء ٺيڪ آ، مان سڀاڻي ئي وڃان ٿي امان ۽ بابا وارن ڏي، مون کي ٻن ويلن جي ماني کارائيندا ۽ تون جڏهن سڄو ڏينهن ڪمائي وري اچي ٻارن کي ماني پچائي کارائيندي وري ڪپڙا ڌوئيندي پوء توکي خبر پوندي ته رحمت رٺي ته آزار ئي آزار. رحمت منهنجي ڳالهه ٻڌ مون کي به ٿورو سوچڻ ڏي، جلدي نه رسندي ڪر. ٺيڪ آهي ٺيڪ، اڄوڪو ڏينهن ۽ رات اٿئي سوچڻ جي لاء، جي نه هلين ته پوء مان پاڻ ئي هلي وينديسئين. ڇورا وڏو بخيل آ، جي رسي ته مور نه پرچي، جي پرچي ته پچر ئي نه ڇڏي، ڀڃ پرولي. نانو نانو. ناني کان وڏي بلا. ناني ناني. اڃا مڃي ته مار کائي، ڇو ته ناني کان ٿوري ننڍي بلا آهي. پوء اها پڪ ته اما آهي. ها دا مڃي وئي، مار کائي وئي. پوء روپيا ڏي نه. ڇڏ جان، روپي لاء سوير کان وٺي تون به کيسي ۾ هٿ پيو وجهين. توهان سان ڪجهه ڳالهائڻو آهي موسيٰ خان. مجيب. جي رسي. اچ جڙيل. ڇو امن خان ڇا ڳالهه آهي؟ جيڪا مون سان اڪيلائي ۾ ڪرڻ ٿا چاهيو. اهڙي ڪا خاص ڳالهه ناهي موسيٰ خان. نياڻيء جي موڪل گهرجي. ان کي مان ڪجهه ڏينهن جي لاء گهر وٺي وڃڻ چاهيان ٿو. دل تي وڏو صدمو رسيو اٿس. موسيٰ خان، اهڙا ڏک وسرندا ته ناهن. پر پوء به ڪجهه ڏينهن اسان وٽ رهي ايندي ته ٿي سگهي ٿو هن جي دل جا گهاو ڪجهه ڀرجي وڃن. سمجهان ٿو احمد خان، سمجهان ٿو. جوان ڌيء جو بيواهه وارو روپ ماء پيء جو هانء ڏاري وجهندو آهي. ملوڪان توهان جي ڌيء نه پر منهنجي وڏي ڀاڄائي ۽ وڏي ڀاڄائي ماء سمان هوندي آهي. بي وقت انهيء اجڙڻ جو ڏک مون کي به اوترو ئي آهي. نه ٿو سگهي مون خان، رب جي رضا تي مان راضي آهيان. وڌيڪ ڏک ۽ سوڳ ملهائڻ سان منهنجي ڌيء جو ور موٽي ته ڪونه ايندو. بس مان اهو ئي ٿو چاهيان ته ڪجهه ڏينهن جي لاء مان هن کي وٺي وڃان ته مٺل جون يادون وساري سگهي. باقي زندگي خوش نه ئي سهي پر هر پل روئندي ته نه گذاري. مون کي نياڻيء جي جيڪڏهن موڪل ڏيندؤ ته اهي توهان جا منهنجي مٿان وڏا وڙ هوندا. احمد خان توهان بخوبي ڄاڻو ٿا، هڪ دفعو عورت جيڪا حويلي جي عزت بڻجي ايندي آهي، تا حياتي حويلي مان قدم ٻاهر ناهي رکندي. هاڻي جي توهان چاهيو ٿا ته مان حويلي جا اصول ٽوڙي ملوڪان کي توهان سان هلڻ جي اجازت ڏيان ته پوء توهان کي هڪ ڪم ڪرڻو پوندو. مون کي ماري ملوڪان کي توهان وٺي وڃو. هي توهان ڇا پيا چئو موسيٰ خان؟ احمد خان مان توهان کي جواب ئي نٿو ڏئي سگهان ۽ حويلي جا اصول به ٽوڙي نٿو سگهان. هاڻي توهان مون کي اهڙي ٻي واٽي تي اچي بيهاريو آهي. جتي فيصلو ڪرڻ منهنجي لاء مشڪل ٿي پيو آهي. حويلي جا اصول ۽ عزت مون کي پنهنجي زندگي کان وڌيڪ پيارا آهن. انهيء ڪري مان پنهنجي زندگي ته ڏئي سگهان ٿو، پر حويلي جا اصول ٽوڙي نٿو سگهان. اچي هي وٺو روانو ٿيو. منهنجو خون توهان تي معاف آهي. مون کي ماري پوء پنهنجي نياڻي کي هميشه هميشه لاء وٺي وڃو. مون مٿان ميار به نه رهندي ۽ توهان پنهنجي پيء هئڻ جو حق به ادا ڪري وٺندا. نه موسيٰ خان، منهنجي هٿن ۾ ايترو دم ناهي جو مان ايڏي وڏي قرباني ڏئي سگهان. توهان جي زندگي ۽ حويليء جي اصولن مٿان هيء ته هڪ نياڻي آهي، پر مان پنج نياڻيون به قربان ڪري سگهان ٿو.